اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، کیا حال ہن؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دھروکڑی ماری ہم۔ تے سیر تے تاں اونویں روز آنداں تے ساہ چڑھیا کھڑے۔ ٻیا خیریت ہے؟ ٹھیک ہو تساں؟ فٹ ہو؟ موسم اڄ بہترین ہے سائیں۔ سویرے the time ہے تے کوشش کیتی کرو، واک ڈیلی کیتی کرو۔ واک دے ٻہوں فائدے ہن، سیر دے ٻہوں فائدے ہن۔ ہک تاں او فائدے نی دے، او فائدے ہن جو جݨ تہاکوں پتہ لڳ ڳیا نا جو بے پڑھے لکھے جیڑھے شہری ہن، انہاں کوں تاں پتہ ہے، لیکن اساں دیہاتیاں کوں وی پتہ لڳ ڳیا جو بے سیر دے کتنا فائدے ہن۔ تاں میکوں نہیں لڳدا جو بے تساں کوئی ݙینہوار کھڑنا ہو۔ او کیوں؟ سیر ہے نا جیڑھی، سویرے دے ٹائم کوں جیڑھی سیر کرݨ تے دھروکڑی مارݨ، ایئں ہے جے ہک کوئی لوہے دی میخ ہے یا سریا ہے یا کوئی لوہے دی کوئی چیز ہے، اینی ون۔ مثال طور تے او لاتھیں لاتھیں اونکوں زنگ چمبڑ ڳئے۔ زنگ جو چمبڑ ڳئے، تساں ولا ہونکوں چا تے ہونکوں تلے زمین تے ماریا وے یا کوئی لوہے نال ٹکرائے وے، لوہے کوں ماریا وے، جیئں ہوندے اتوں زنگ لہندی ہے نا، تے دوڑ وی ایئں ہے، سیر وی سویرے دی ایئں ہے، جیئں کہ جے اپݨے اپݨے جیڑھے اندر پارٹس ہن، اناٹمی ہے، مثال طور تے جگر ہے، گڑدے ہن، دل ہے، پھیپھڑے ہن، آندراں ہن، اینی ون کوئی وی اندر دا انٹرنل پارٹ ہے، ہوندے توں ایئں ہے دھروکڑی مارݨا سویرے دے ٹائم کوں یا سیر کرݨا ایئں ہے جیئں کہ جے زنگ لہندی پئی ہے تہاݙی۔ اگر تساں اے زنگ پے پے، زنگ تاں لوہے کوں کھا ویندی ہے تے انسان کیا شے ہے۔ تے لہذا سویرے سویرے اٹھو، سیر کرو تے ہیں زنگ کوں لہاؤ۔ زنگ کتھ کوں آہدن؟ چربی کوں، جیڑھی فالتو چربی ہے، جیڑھی ساݙے اندرونی پارٹس دے اتے یا جسم دے وچ جمع تھی ویندی ہے، لہذا ہوں کوں ہٹاؤ۔ اونکوں ہٹیسو، تہاݙے اندر دی جتنا وی مشینری ہے، دوبارہ صحیح طریقے دی کم کرݨ پئے ویسے۔ اگر تساں ہوں زنگ کوں، چربی کوں نہ ہٹیسو، تاں او اوندی لچک، اوندی طاقت، چدھاروں ہوں کوں چربی ولھیٹ ویسے تے اوندی طاقت او ختم تھی ویسے۔ آہستہ آہستہ گڑدن، دل اے، کوئی نہ کوئی ہوندے وچ مسئلہ آوݨ پئے ویسے۔ لہذا سویرے سویرے اٹھیا، سیر کیتی، ہیندے ٻہوں فائدے ہن۔ جیئں تہاکوں سمجھایم، اپݨے جسم دی زنگ لہاؤ۔ اگر نہ لہیسو، ایہا چربی جمع تھیندیں تھیندیں، کلیسٹرول پیدا تھیندیں تھیندیں، تہاݙے دل تے اثر انداز تھی ویسے۔ تہاݙی آرٹریز، ویناں بلاک تھیوݨ پئے ویسن، انہاں دے وچ کلیسٹرول، چربی ڄاوݨ پئے ویسے۔ اوندے اچ جیڑھیاں آرٹری ہے یا وین ہن، انہاں دی ہیلنگ، انہاں دی لچک او ختم تھی ویسے، جیندی وجہ کنوں تہاݙا دل دا مسئلہ بݨ ویسے۔ لہذا سویرے سویرے اٹھیا کرو، سیر کیتا کرو تے ایندے ٻہوں فائدے ہن۔ اللہ پاک تہاکوں ساکوں اپݨی حفظ و امان اچ رکھے۔ آمین ثم آمین۔